پائالىيىتىمىزنى باشتىن ئاخىرىغا قوللاپ كېلىۋاتقانلىق قېرىندىشىمىز تېلېفون قىلىپ، تۈنۈگۈن ئادەم ئۆزى كۆرسە، داڭلىق يۇتۇبېر ئۆزى، نەچچە يۈز مىڭ ئەگەشكۈچىسى بار. شۇ قېرىندىشىمىز دېدى بىزگە، سىلەرنىڭ بۇ ئىستانبۇل كونسۇلخانىسى ئالدىدىكى پائالىيىتىڭ داۋاملىشىۋاتامدۇ، داۋاملاشمايۋاتامدۇ، مەن پەقەت كۆرمىدىم سوتسىيال مېدىيالاردا دېدى. نېمىشقا كۆرمەيدۇ دېسەك، بىز بۇ يەردە پەقەتلا شۇ ئارقىلىق سوتسىيال مېدىيالاردا ۋىدېئو ئىشلەپ تارقاتمىغاندىكىن، پەق خەۋەرسىز قېلىغلىق بۇ يەردە ئىشنىڭ داۋاملىشىۋاتقان، داۋاملىشىۋاتماي، داۋاملاشمىغانلىقىنىمۇ بىلەلمەيلىك بىزلەر. شۇڭلاشقا مانا سوتسىيال مېدىياغىمۇ بەكرەك كۈچەيلى. مۇشۇ يەردە ھەر خىل تىلدا، ھەر خىل تىلنى بىلىدىغان قېرىنداشلىرىمىز بار، تۈركچە، ئىنگلىزچە، ھەتتا خەنزۇچە، بىر نەچچە خىل تىلدا مۇشۇ يەردە شوئارنىمۇ توۋلايلى لايىقىدا. شۇنىڭ ئۈچۈن شوئار توۋلىغاندىن باشقا ۋاقىتتا مۇشۇ يەردىكى ھەممىمىز مۇشۇ لاگېرنىڭكى خىتاينىڭ مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىقىغا ئۇچراۋاتقان زىيانكەشلىككە ئۇچرىغۇچىلارنىڭكى جانلىق شاھىتلىرى مۇشۇ يەردىكى ھەممىمىز. ھەممىمىزنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى بار، ئاتا-ئانىسى، دوست-بۇرادەر، قېرىنداشلىرى بار. شۇلار ھەققىدە قايسى تىلدا سۆزلىيەلىسەڭلار، بىزگە سۆزلەپ بەرسەڭلار، بىز ئاشۇنى قىسقا-قىسقا ۋىدېئو قىلىپ، سوتسىيال مېدىيالارغا قويۇپ، ھەممىسىنى تارقىتىپ قىلساق، ئۇنىڭدىن كېيىن مانا قىلغان پائالىيىتىمىزنىڭ تەسىرى تېخىمۇ كۈچلۈك بولىدۇ، تېخىمۇ ياخشى بىر ئۈنۈمگە، نەتىجىگە ئېرىشكىلى بولىدۇ. شۇڭا تۈنۈگۈن ئازراق بىر ئۇقۇشماسلىق بولۇپ قالدى. تامام ئۆتكەن سالىۋات. بۇنىڭدىن كېيىن مۇشۇنداق قىلايلى، مېنىڭ ئۈمىدىم مۇشۇ. شوئارنىمۇ توۋلايلى، شوئارنى توۋلاپ بولغاندىن كېيىن، مۇشۇ يەردە قېرىنداشلىرىمىز، ئالىم ئىنسان بار مۇشۇ يەردە. ۋىدېئوغا ئالىدۇ. شۇ تەك-تەك كىم شۇ دەردىنى ئاڭلاتقۇسى بولسا، كىمنىڭ شاھىتلىق بەرگۈسى بولسا، مۇشۇ يەردە قىسقا ۋىدېئو قىلىپ، ھەممىمىز شۇ